الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. عزت وچن قدر وش محترم رگینان حجو بس پرشی 23 تاریخ وانو سو تورکو وشی چو سرا تروی چیزی قهوگری استنی کن خوشگوار واقعا کی پیش بتیر شوی مو محترم رگینان انتہائی دردناک اور مخصومن حترا او بغانی اللہ تبارک و تعالی تتن معفرت و قرار و تتن انتتن تن صبر و جمیل لتا قرار انا للہ و انا الیہ راجعون یقیناً سپسفو ہے دنیاری بغلک کل نفس ذائقت الموت ہے موت کیا کہ شیر ہمو ہر جاندار انسان شناری ہسے موت و وشکی بواگ برائی یقیناً اللہ تبارک و تعالی فرض کا پرشتی اور کا اچا کا جوانیاں کا ضرورتی حیا ای امانت اس پہ ہے اللہ تبارک و تعالی ہے دنیا تن وشی اسور کہ مقصد و بچین اور اس پہ حیا ہمیشہ ہمیشہ زندگی بالکل نو کیا وت نو کیا وت اس پہ ہے دنیا ری رخصت بلک اور ہمیشہ ہمیشہ زندگی کیا وت کی پھائی بغاتم حترا نہ برک شیر ہسے ہمیشہ ہمیشہ زندگی اور حدث زقن حوالا محترم رگینان وشی چارگانی زنگ لشتا پت شگرم بزوند شدخار شیرجویلی رائین ورکوپ استرو نشکو روی محترم روی کیا ہے دردناک واقعہ اس پسم سات دیکو بچین تن بھرپور کوششو جاری لکھتنی اور زکار گنی لوٹا پت بزرگ بزرگ پت اور جوانن گنی ججو پت تمام روی یکجا بیتی ای بازو ای طاقت سوز بیتی بھرپور اندازہ کیا قسمہ کوشش کری حد سے زکان لاشن برآمد کری کو بچین کیا قسمہ تان کوششوں کی جاری لکھتنی اب سسہ محترم روینتن اور سلام پیش کرومن وب ستن حراج تحسین پیش کرومن وطان وشکیاری اور وحت غمزدہ خندانن وشکیاری سا سمستی سلام پیش کرمن سے کیا قسمہ کی بہترین اندازہ تن وقت نازک تائی ماری وقت نزی ہچ چکن مشکی کو حوالہ تن کوشش و جاری لکھتمی اللہ تبارک و تعالی ستن اجر عظیم عطا قرار ستے حکمت حوصلہ اور سا ایمان و تندرستی و سلامتی و مزید زیاد قرار سا سفن بشکریہ اور خاص کری اور رائے نوٹ اس پا بو محترم حسین زریل لال چارویلو صاحب کیا کوشش کیا ریر اس پا ہاتھو تن سلوٹ پیش کرو سین اور تمام تان دہو رین گانی تمام علاقو رین گانی کیا کوشش و جاری کیلا کھتائی سپتت تا شکریو ادا کری کورا ترے کو نبوسی اور تمام برا اس پا شگرمار گانی رائنو ورکوپو سترو نشکو روین اس پا مشکور اسوسی اللہ پاک سجان و مالا سا حکمتا مزید اضافہ قرار اور اوا 1122 او دی ٹیمو شکریہ ادا کو من کی حتت بر وقت رسپانس دیتی کیا قسمہ کی حتت چچکن جد چچکن ملاو ہونی اور ایت چک ملاو نبیتی اسور حتت تن بار پھوش خوشش و ودی جاری لکھی اسونی اور ودی لکھی اسونی اوا حتت ایت چک ملاو نبیتی اسور انسن اوا تان اویونو اوا تان دروسو
muhtaram royanten apil koruman hayavedi wo wasata to sura o tan nazaro has sinyo mushkil zarur lakhor ho sakta hai ki oyono shotara ya droso sotara hate tsakm kuramila boy sagach he mushki bechar o tan koshish ho jare lakhor awa intihai samashkur rasum safan bo shukriya allah pak san mal jaan aulada barkat pesar aur sasura rahim qurar bo shukriya assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.